رہائی ہوئی رہی ہے جی، مٹی آئی رہی ہے، کچھ تاں حصے تاں مٹی پئی گئی ہے، تاں ادھے سو زیادہ اجے حصہ رہی گیا جس وچ مٹی پینی ہے۔ ہن پاپا گئے جی ہور ٹرالیاں آننے واسطے مٹی نیاں۔ فائنلی ٹرالی ہوئی گیا خالی۔ پاپے لگے مٹی کی سائیڈ پر کری رہے، اسی پلین کری رہے، ٹریکٹر واسطے جگہ بنائی رہے اس نے۔ ہن باری آئی گئی ہے مٹی پلین کرنے نی۔ نوجوان لگے ہوئے، مٹی پلین کری رہے جی، برابر کری رہے۔ ادھر تو انہاں کیتی سی ہے، کمرہ رہی گیا، اسی جو انہاں برابر کری رہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گھر وچ۔ اگے اساں کافی گھراں نیاں ویڈیو تکی چکے ہو، جنہاں وچ اساں چھت سٹنے آں، دیواراں سٹنے آں، فرش پٹنے آں، اور اس تو بعد کنے کڈنے آں، اور اس تو بعد پھر کنے چاڑھنے آں اور انہاں کی بھرنے آں۔ کنے بھرنے نا کم آلموسٹ ہی مکمل ہوئی چکیا۔ تاں ہن باری آئی اس نے وچ بھرائی کرنے نی، کیونکہ اے جگہ بہت ہی مندری ہے۔ جیڑیاں اساں ہن بنیاداں رکھیاں اور جا فرش رکھنا ہے اساں، او بہت ہی اونچا ہے۔ او اسی ہے اس نے لیول تکر، اے لین جیڑی ساں نظر آئی رہی ہے، اتھا تکر جاسی ہے بھرائی۔ اے تقریباً 2 سو 2.5 فٹ جگہ بننی ہے اونچائی وچ۔ تے باقی ایریا جیڑا ہے نا، او کافی زیادہ ہے۔ اس نے وچ تقریباً 30 سو 40 ٹرالیاں آئی جاسن مٹی نیاں۔ اے وی جگہ وچ ایسی ہے، اے جگہ وی وچ ایسی ہے۔ اے بوٹے وی سارے اس نے وچ ہوسن۔ اس وجہ سے اساں انہاں نے نیچوں تراش شراش کیتی ہے، تاکہ انہاں نے نیچے مٹی چلی جائے اور اپنا حصہ انہاں بچیا رہے، جنہاں پھل لگنا ہے، تاکہ پھل ضائع نہ ہوئے اور بوٹا وی ضائع نہ ہوئے۔ اس بوٹے کی وی اساں اک سائیڈ ساروں کٹیا آڑی نال۔ ادھر اساں تکنے اس سائیڈ اساں پوری کٹیا، پر دوسری سائیڈ سوں اساں اسی کونی کٹیا۔ اور اس وجہ سوں کیاں کہ اے بوٹا اچھنا سی ٹرالیاں نے راستے وچ، اگر اساں اسی رکھی رکھنے ساں تاں پورا بوٹا ضائع ہوئی جانا سی۔ اساں اس بوٹے کی بچانے نی کوشش کیتی ہے۔ سو اس وجہ سوں اساں اسی کی اک طرفوں کٹیا، تاکہ اے بوٹا بچیا رہے، ضائع نہ ہوئے۔ تاں بیری اساں اس وجہ سوں بھرائی کری رہے ہاں، کیاں کہ ساڑی گلی جیڑی ہے باہروں او اونچی ہے، اس تو بعد جا اس تو پہلو بیرا سی ہے، او وی اونچا سی ہے۔ کافی زیادہ ساڑا بیرا رہنا ہے، او ساڑا مندرا سی ہے۔ سو اس وجہ سوں اسی ہوسی ہے بھرائی، تے بھرائی جیڑی ہوسی ہے او کافی زیادہ ہوسی ہے۔ سو ساڑی مرضی ہے اس سارے بیرے کی اونچا کیتا جائے۔ تاں اے گیٹ وی کافی مندرا ہے۔ اے تاں پرانے بیرے سوں وی مندرا ہے۔ اے گیٹ وی چانا پیسی ہے، ظاہر ہے اساں کی۔ اگر اساں اتھا بھرائی کیتی نا تاں بھرائی جاسی ہے اس جگہ نے برابر۔ کھڑکی آلموسٹ ہی بند ہوئی جاسی ہے۔ تاں پھر اساں کی اے گیٹ وی چانا پیسی ہے، اسی پٹنا پیسی ہے، اسی کی اونچا کرنا پیسی ہے، اے وی اتھا تک جاسی ہے۔ ادھر تاں ویسے وی ڈیمیج ہویا وا، اور جتھوں جگہ اس نی پٹی وی ہے، اتھا تک پھر ہوئی جاسی ہے بھرائی۔ اتھوں اے چان ہوسی ہے، گیٹ اپر جاسی ہے۔ تاں پھر ماڑے خیال وچ تاں گیٹ نا جیڑا لیول ہوسی نا، او اس مکانا نے برابر ہوسی ہے۔ بھرائی واسطے ساریاں تیاریاں مکمل ہیاں، کنے بھرن گے۔ جتھا تک اساں 13 انچ نی دیوار رکھنی سی، او مکمل ہوئی چکی ہے۔ ٹریکٹر واسطے اساں راستہ وی چھوڑی دتا، جتھوں اس نا ٹریکٹر، او اساں جگہ رکھی ہے زمین لیول پر، اور چوڑائی اس نی اساں کافی زیادہ رکھی ہوئی ہے، تاکہ ٹریکٹر رواس وی مڑی جان، سدھے وی مڑی جان، پٹھے وی مڑی جان، اور دیوار ڈیمیج نہ ہوئے۔ تاں باقی ہن اساں کی صرف ایہہ انتظار ہے کہ صبح ہوئے تاں ٹریکٹر اچھن اور بیرے سارے چ بھرائی شروع ہوئے اور سارا بیرا اک جیسا ہوئی جائے اور اس نے سٹیپ نہ بنن اک، دو، ترے، جسے پہلو بنتے ہوئے سن۔ اساں چاہنے ہاں کہ اکے بیرا ہوئے اور کوئی سٹیپ اسی نہ ہوئے، کوئی جمپ نہ ہوئے، کوئی کچھ نہ ہوئے۔ منجیاں لگیاں ہون، گرمی والا وی موسم ہوئے اور سردی والا وی موسم ہوئے۔ گرمی واسطے بیرے وچ بوٹے لگے ہون، تے جسے بجلی جائے تے بندہ انہاں بوٹیاں نی چھاواں بہی تے تازی ہوا لوائی کنا ہے۔ اور سردی نے موسم وچ او بوٹے کٹے ہوئے ہون اور بندہ آرام سکون نال اتھا منجیاں ڈائیاں ہون، کرسیاں ڈائیاں ہون، پیڑیاں رکھیاں ہون، تے بندہ اس دھپا وچ بہی نا تے دھپ سیکے۔ باقی اساں کی ہن ایہہ انتظار کہ صبح ہوئے تے ٹریکٹر اچھن اور ساڑے بیرے وچ کرن ہے بھرائی۔ بھرائی ہوئی رہی ہے جی، مٹی آئی رہی ہے، کچھ تاں حصے تاں مٹی پئی گئی ہے، تاں ادھے سوں زیادہ اجے حصہ رہی گیا جس وچ مٹی پینی ہے۔ ٹرالی ہن خالی ہوئی رہی ہے، جیک لگا ہوا ہے اس نا۔ پاپے نے ٹریکٹر اگے کیتا ہے، اے ہن ٹرالی خالی ہوسی ہے، تے پھر ہور آنسن جی۔ تے ہن پاپا جائی رہے۔ ہن پاپا گئے جی ہور ٹرالیاں آننے واسطے مٹی نیاں۔ ٹریکٹر ہن ہور آئی رہیا جی بھرائی واسطے۔ ہارن دو، راستہ لو۔ ٹرالی اگے گئی سی، مڑی ریورس آئی ہے جی پچھے مٹی سٹنے واسطے۔ لو جی، فائنلی جیک لگی رہیا۔ ٹرالی ہون گیا خالی۔ لو جی، ٹرالی ہوئی گئی ہے خالی ہن۔ ٹریکٹر ہن چلا گیا واپس۔ ہن ہور ٹرالیاں سن اجے کافی رہنی ہے بھرائی۔ ٹرالی نا جیک ہن چان ہونا پیا جی، ٹرالی کی خالیاں کرن گے۔ آ ویکھو اساں۔ فائنلی ٹرالی ہوئی گیا خالی۔ پاپے لگے مٹی کی سائیڈ پر کری رہے سی، پلین کری رہے، ٹریکٹر واسطے جگہ بنائی رہے اس نے۔ ٹرالی واپس جیہڑی ہے، باہر نکلسی ہے اتھوں، کیونکہ جگہ کلوز ہے۔ ٹریکٹر جو نکلنا، وہ اتھوں ہی نکلنا ہے جی۔ لو جی، فائنلی ہن ٹریکٹر چلا گیا۔ ہن باری آئی گئی ہے مٹی پلین کرنے نی۔ نوجوان لگے ہوئے، مٹی پلین کری رہے جی، برابر کری رہے۔ ادھر تو انہاں کیتی سی ہے، کمرہ رہ گیا، اسی جو انہاں برابر کری رہے۔ جیہڑی جگہ ڈونگھی ہے، اتھا اے سٹی رہے، انہاں کڑیاں نے برابر انہاں اے مٹی کرنی ہے، کیونکہ ٹرالی اسے ویلے ایسی ہے جسے اگلی مٹی چان ہوسی، اگلی ٹرالی چان ہوسی ہے، تو ایسے چان نہیں ہونی ہے۔ تو نال ہی گھاہ کڈی رہے اس نے وچوں، ایکسٹرا جیہڑیاں چیزاں ہیاں، لکڑیاں، گھاہ۔ نوجوان لگا ہے، صحت مند جانا ہی ایسی ہے، لوڑی تے آندا ہے۔ پہلوان اساں لوڑی تے آندا ہے، کیاں کہ کم زوری آلا ہے۔ تے اس تو زیادہ اساں کی زور صحیح نظر کونی آیا، تے پھر اساں پکڑ کے آندا ہے۔ ایہہ گل ہے۔ جی ہاں۔ کم مک جاسی ہے۔ انشاءاللہ۔ راتی؟ جی ہاں۔ 9 بجے؟ حالات 9 والے ہی لگ رہے۔ اے ٹرالیاں، جسے ٹرالیاں مکسن تاں انہاں نا کم مک جاسی ہے۔ ادھر تو انہاں برابر کری ہوئی ہے، او کونا رہ گیا تے ادھر کونا رہ گیا۔ ہن اگلیاں ٹرالیاں اچھن، او ٹرالیاں اتھا سٹیاں جاسن تے پھر کمرے نی زمین برابر ہوئی جاسی ہے۔ فائنلی گھر وچ مٹی پئی چکی ہے، بھرائی ہوئی چکی ہے اور مٹی بھی پلین ہوئی چکی ہے۔ مٹی نی بھرائی ہونے سوں بعد اور پلین ہونے سوں بعد گھر نی صورت حال اے لی ہے۔ جتھا اساں کی فرش نظر آئی رہیا، اے فرش اچا ہونا سی تقریباً 3 فٹ، ہن بالکل مٹی نے برابر ہے۔ مٹی اساں اتھا برابر کیتی ہے۔ اے جیہڑی مٹی اساں برابر کیتی ہے، پہلے نے فرشاں نے برابر کیتی ہے، کیونکہ اے جا اے مٹی بیسی ہے، اس نے اپر اساں چلساں پھرساں، پانیاں نی ترائی لگسی ہے، تاں اے مٹی پھر آٹومیٹکلی بیسی ہے، کیونکہ اے مٹی خالص مٹی ہے، کچی مٹی ہے، اس نے اندر بٹا کونی ہے۔ جیہڑی مٹی بٹے سوں بغیر ہونی نا، او پھر زیادہ پینی ہے بعدی۔ اس جگہ بھی مٹی پئی ہے، بھرائی پئی ہے۔ اے جگہ پہلوں مندری ہونی سی، تاں ہن اے فرشاں نے برابر ہوئی گیا، تقریباً 2.5 سوں 3 فٹ مٹی اتھا پئی ہے۔ تاں اتھا اگے بھی مٹی پئی ہے، جتھا تک توتاں نا بوٹا ہے، اتھا تک ساری بھرائی ہوئی ہے۔ تاں او پار کمرہ، اس نے اندر بھی بھرائی ہوئی ہے۔ تاں اے کھنوتری تے اساں پٹی تے اس کی برابر کری رہے ہیں، لیول کری رہے ہیں۔ اے بالکل اس گیڈا نے لیول پر ہونا سی، اتنا مندرا ہونا سی، تاں اساں پھر اندازہ کری کنو تقریباً 3 سوں 4 فٹ اس نے اندر بھی بھرائی ہوئی ہے۔ اے اندر والی مٹی ہے جا اچی ہے، اس نے اندر پانی شانی کون لگا ہے، اے بھی بیسی ہے جے۔ اسی کے اپروں اساں کی وزن سٹنا پیسی ہے، تھوڑے شوڑے کی مارنے پیسن، پھر جے تے مٹی بیسی ہے۔ اسی اساں تھوڑی بہتی ترائی لائی ہے مٹی نی، پہاڑی سائیڈ لائی ہے، ادھر کدھر بھی نہیں لائی ہے۔ تے اتھوں کی مٹی تھوڑی بہتی باٹھی ہے، تے باقی ایریا چ باٹھی کونی ہے، او اسے طرح ہی ہے۔ تے اساں چیک کری کنو، اے آئی گئی اس نی مٹی کھڑکی نے برابر، مین کہ ہن کھڑکی بند ہی ہوئی گئی ہے۔ اے تساں کی پتہ ہی ہے کہ کھڑکی سوں نیچے تقریباً 3 سوں 2.5 فٹ جگہ ہونی ہے۔ سو مین اس نے اندر 3 فٹ، 4 فٹ مٹی پئی ہے۔ تے چھت تساں تکی نا، چھت ہن ملوں نال آئی گئے۔ اس نے اوپر اساں ہتھ وی لائی سکنے آں ایزیلی، آرام نال کھلی تے۔ اساں چیک کری کنو، ہتھ ماڑا چھتاں نال ٹچ ہے۔ اے اساں دروازہ سی ہے، تے دروازہ ہن تقریباً 4 سوں 5 فٹ ہی رہی گیا، او وی سارا دبن گیا نیچے۔ مین کہ اساں کی ہن اس طرح چھت پٹنا پیسی کہ اگر اس نے اندر رہنا ہے تے، اگر اندر نہیں رہنا، اس طرح گند والا کمرہ بنانا، تے پھر چاہے اتنا ہی رہن دیو ہے۔ اور رہائشی اساں کمرہ بنانا، اس نے دروازے، کھڑکیاں اور چھت اساں کی چانا پیسی ہے۔ اور مٹی جیڑی بھرائی ہوئی ہے، او تقریباً اتنی ہوئی ہے، تقریباً 4 فٹ ہوئی ہے۔ اور اس نے اگے اساں تکنے اس وقت سیفٹی لگی ہوئی ہے، تاکہ اس نے اوپر پانی لگے، بارش لگے، تے مٹی رڑی تے جیڑی نیچے اچھے، او اگے پچھے نہ جا، او اتھے ہی ٹکی رہے۔ اور اس نی مضبوطی وی ہوئی رہے۔ سو اس نے اگے سیفٹی لائی گئی ہے، کیونکہ اے مٹی جا رڑسی ہے، او رڑسی ہے، تے رڑی تے جسے نیچے ایسی ہے، تے پھر اے جیڑی پکی ہوسی ہے۔ جتھے اسی پانی لگنا سی، اس جگہ تے مٹی رڑی تے نیچے آئی ہے، او گیٹے چ وی گئی ہے۔ اسے تکی تے اے اتھے سیفٹیاں لائیاں گیاں سن۔ تے اتھے اے نیچے جگہ چھوڑی دتی گئی ہے، کیونکہ اس ایریے وچ بوٹے کافی زیادہ سن، تے سو سارے بوٹے ضائع ہونے سن۔ تے اے بھرائی نا منصوبہ اساں اتھے ہی رہن دتا۔ اتھے اساں بھرائی نہیں کیتی ہے۔ اتھے جیڑی بھرائی اساں کرساں نا، او پھر اساں بعد نے منصوبے چ کرساں، کیونکہ اجا کم کافی زیادہ رہنا ہے۔ اے وی دیوار چانی پیسی ہے، گیٹ پٹنا پیسی ہے، اے وی ڈیمیج ہویا وا۔ اے وی چھت اساں کی پٹنا پیسی، ذرا اے وی اچا کرنا پیسی ہے۔ تے سو پھر اے منصوبہ اساں رہن دتا بعد نال۔ اس نے نال ہی